سلام كبرات تخاتلتي مدب لزمنسيات لومي حزنا لكم قرينا زلنا زعبا تقداسنتن تودادنتن كمون تساتفنا تمهارو اب معوايز بلا رستي كون ازي نركبوا زلنا بوتا دما نوزو هيكوتا زوما غاش باركاي لومي حزلكم قريبا زلكم منسيات دما نبرتنا يز بوتاي سلازي نزا لزمنا نمجمر بتقدميتي نطبنا نجمر قدوس ويكا توداداري وينفع انبلو تمهراي كميز بلي شمي ممهر أمن عثمان علي بهال كان منستري تمرتي حجي سخونة تصاطفنا تمهراخن اندهر قلنا أبتي زخونة أولع أما سرت تمرتي خركب اللوا مخنياتو زخونة أولع أما سرت تمرتي ترخيبوك حق فاللوا مخنياتو تمرتي مسرت ناي زخونة معبالي سلا زخونة مالتيو حجي منقست إرترا كمان زي أب قمة أتيو نزخونة زيجات مرتك قدامنا ممحب أب مركز ترى يركب مالتيو حجي أبتين وزبانا خنزار من دحركونا نحنا أبزز نريات تساتفنا تمحرو كمتين ندول يوم بزي حزبنا مستعاقمي عدمي أمز أهل تمحرو أما أدت مرتزلو أما أدت مرتزلو كنرئن دحركونا كمتي زدلي أيقونن مخنياتو مستعاقم حزبنا نصاصرن كلناس تي أما أدت مرتزركبو تمحرو ناسي وحدات يوم مالتيو هجي نزي كنرئن دحركونا ممنتاي مخنيات يو معرخ مصي زي خيل كنرئن دحركونا داما كبابينا يعني درجاز بزحه اللوانا اوشتو هتما زركبا بيتا تمرت اللوانا اب كبابيتا زركبا اللوانا تن اب كباب زركبا بيتا تمرتنا حزبنا يعني درجة سبك ساقم يوم مالتيو نسودان تمالستو يوم كالي الله شجرات كمان كنقلصون نخيل مالتيو بزعبية ناي كونتات أنا بابرز أقام سلزولو مالتيو بتا كمتان دليو أما أدت تمرت خركبو زي كقولو مخنيات إزيوك بهالخيل راي شمي سامير سولومون يبهال كابه ممحدار نوزوبا هيكوتا مالتي حجي تي حدا قدوس تمهاراي زبهال كما يزبالي ويدما نفع تمهاراي نبلو كما يزبالي تحت مثلني أقدمو جن تي قدوس كخون تدا خوينو تتصادفنت ويدما تي أبتبي تمرتز مس تتصادفنت كما يو خنرق خنكلالنا حجي نسو مسرعنا ينا أتنفعن زي نفعن زمس حجي تتصادفنت أبت تمرتن تدارينا يخا أبزي نؤزبانا مسنقحات إذا تحاوزاني نقحاتنا يتحبر تسبنا أما أكلاي درجة سلوزولو نالباشتي دحان زبل ممزاني كما يمزان ندعنبر أبدحان كنا تعالوا يزبلوا أنا مستنقحتنا يتحبر تسب مالتي حجي نفعن زي نفعن كما تنتدى أخوينو أبتي تساتفنا تندي مجمرتا كما تزولو مستساتفي نفعن زي نفعن كبهال حجي تدحان كنا تسلزلنا تساتفنتنا مالسي صبق كنبلو نخلينا مستنقحتنا يتحبر تسب سلازي التسامحنا نايتي تمهارين دحر أبتي تمرتون دحان كوينو اتمنفعتن تي دحان زخون نايت تمرتي كسان كمصي يخيل يزبل حسابي زلن حراي تساتفنا تمرت تمهارو اما اد تمرت خمي الله كنبل تخينا مالسي تحوتالو مستي كال كبابيتا تريخا مستخبص حزق بوت تمهارايس انا تحوتالو يبل اتي بخمي تحط كوينو زبل كأ مالسي كم تزبولو نقحات يلن نايتي ولادي كم تزدلس نافت تمرت يسودو يلن حجي تزقم كافت ولادي الو تتمهارايون مسكده تزخدون كم تزدله افت تمرتي تقداسنت يبلون التقداسنت زوجدلو زولو أو خا مالسك صلوا خبابلو كافت أفت مرتخيدو زرخبو اتبدق خيدو كال النجارات زرخبو كم شقط زسحبو لو السي سحبو مالتي كافت تمرتسي اتي أبدق زولو ناي شقط نجارات يسحبو لو مالتي أنا هم قبل خيل ثم يحسين قبر حامد كم مهدر نوزوبا هاي كوتا جيت الساتفو تمهارو نريح لنا أبزينو زوبانا مسكبابيو قاله تهوتي زلون مستي بزي حزب ديو مستي كل كنت زلو تهوتي جي اب من فاتو ديو ولا بقول دا ابزم من دايبري
ላይብረሪ መጽሓፍቲ ናይ ቀደም እዩ ዘለዎ ሕጂ ጉድለት ናይ ወላይት መምሃራን ክምድቡ ከለዉ ብሞያዎም ኣይኮነን ዝምድቡ ብዘይ ሞያዎም ስለ ዝኾነ ወላ ብቕዓት እውን የለን ማለት እዩ ይኹሙ ሕጂ እንታይ ሞ ተምሃሮ ንፍኦም ዲኦም ኣይንፍኡን ክንብል ከማን ኣይንኽእልና ስለምንታይ እቲ መምሃራን ነፊኦም እንተለዉ እቲ መጽሓፍቲ እንተበዚሑ እቲ ተምሃሮ እውን ክንፍኦ እዮም ሕጂ ከምኡ ስለ ዝኾነ ኣነ ኣብዚ ትሑት እየ ዝብሎ ሽመይ ነጃት ሁሴን ካብ ሚኒስትሪ ሕርሻ ማለት እዩ ሕጂ ተገዳስነት ተምሃራይ ተገዳስነት ናይ ትንፍዕ ተምሃራይ ወይ ተገዳስነት ናይ ተምሃራይ ከመይ ክኸውን ኣለዎ ንብል ዘለና ሕጂ ቀዳማይ ነገር ንዓና ኣብዚ ንዞባና ፀገም ኮይንና ዘሎ እቲ ተሳታፍነት እዩ ተሳታፍነት የብልናን እቲ ጠንቂ ናይቲ ተሳታፍነት ኮይኑ ዘለኻ እዚ ሕብረተሰብ እዩ ማለት እዩ ወይ ከዓ እቲ ጂኦግራፊካል ሎኬሽን ናይዚ ቦታ ማለት እዩ ኣብዚ ጥቓ እንታሽሙ ስለ ዝኾነ ዝበዝሐ ሰብ ኣብዚ ብሸቐጥ እዩ ዝናበር ማለት እዩ እቲ ብዚ ዝቕመጥ ሕብረተሰብ ከዓ ኩሉ ቢንዓምር ሕዳርብ ትግረ ስለ ዝኾነ ንባዕሉ ኸ ትንቕሓቱ ኣብ ትምህርቲ ትሑት እዩ ማለት እዩ ሕጂ ከሳትፍ ዘይከኣለ ነቲ ንፉዕ ተምሃራይ ሓደ ክልተ ዝርከብ ከዓ ነቲ ኣብ ትምህርቲ ዝግደስ ከዓ ኣይሕግዝኒ ማለት እዩ ንባዕሉ ተሳታፍነት እናተቃወመሲ ኣብቲ ተምሃራይ ተወዳዳሪ ክኸውን ወይ ከዓ ጉዱስ ንክኸውን ንባዕሉ ዝዓቢ ፀገም ማለት እዩ ሓደ ተምሃራይ እንድሕር ኣብ ትምህርቲ ተገዳስነት ክህልዎ ኮይኑ ቅድም ከምዚ ራእይ ክህልዎ ኣለዎ ክበፅሖ ዝደሊ ነገር ትምህርቲ ብዓይኒ ገንዘብ ጥራሕ ክጥመት የብሉን ትምህርቲ ተማሂርካ ደኣ ኢኻ ማለት ምስ ተምሃርካ ኢኻ እቲ ገንዘብ ትረኽቦ ማለት ምስ ተምሃርካ ስለ ዝሰርሕ ኢኻ እቲ ገንዘብ ትረኽቦ እምበር ገንዘብ ክትረክብ ኢልካ ወይ ከዓ ዝበለፀ ስራሕ ክትረክብ ኢልካ ክትምሃር ይብልካን ትምህርቲ ነቲ ንቕሓትካ ወይ ከዓ ነቲ ብልሓት ናይ ሓንጎልካ ንክተስፍሕ ንዑ ክትዕቢ ኢኻ ትምሃር እምበር ንገንዘብ ኣይኮንካን ትምሃር ዓባይ ፀገም ዘላ ብዚኣ እንታይ ገንዘብ ወላ ዝኾነ ነገር ክትግዝጉስ ኣብቲ ከባቢኻ ክትረድእ ተደሊኻ ክንደይ ትኽፈል ድሓን ዋላ 2700 ይኹን ናይ ፕላስ 4 ማለት እዩ ንሕና ኣብ ወርሒ 5,000 ንእቱ ትምህርትኻ ሒዝካ ተፀጋዕ እዚ ነገራት ኣሎ ሕጂ ትንፍዕ ተምሃራይ ተሓርኮትኮት ድብል ትስድሩ ዝሕግዞ ዋላ ሓደ ክልተ ኩሉ ይኮነን እንዲ ትሰብ እንታሽሙ ኣለ ሓደ ክልተ ንቑሕ ተምህር ዝደሊ ዝወፅእ ካብ ዝንእዘዋ ማለት እዩ ዝርኢ ማለት እዩ ንዚ ከዓ ንኸይሕገዝ ንኸይግደስ እቲ መዘንኡ ፀቕጢ ገብረሉ ኣዳማይ ነገር ምክንያቱ እቲ ትምህርቲ ብዓይኒ ገንዘብ እዩ ዝርአ ወላት ወላዲ ኸማን ነቲ ተምሃራይ ካብ ተምሃር ከምዚ ክትከውን ካብ ራእይ ወይ ከዓ ቪዥን ክህልዎ ዝገብሮ እንታይ ይገብሮ ተማሂርካ ገንዘብ ክተምፅእ ይብሎ ቀዳማይ ነገር ወይ ከዓ ግደፎ ትምህርቲ ኣኽለካ ሽምካ እንገሊኻን ኣንቢብካ ኣለኻ ስራሕ ከምዚ ጎዲልና ኣሎ ከምዚ ጎዲልና ኣሎ እቲ ወፍሪ ኣብቲ ተምሃራይ ድኸውን ወፍሪ ኣብ ንብረት ትኸውን ማለት እዩ ሕጂ ዝዓቢ ፀገም ኣለና እቲ ቀንዲ ፀገም ሕጂ ናይቲ ሕብረተሰብ እንድዩ ካልእ ከዓ ንባዕሎም እቶም ተምሃሮ ኸማን ከምዚ እቶም ዝኸዱ ዘለኹ ንስለ ምኻድ እዮም ዳኣ ዝኸዱ ኣለዉ እምበር ተገዲሶም ከምዚ ክበፅሕዎ ዘለዎም ቦታ ስለ ዘለዎም ወይ ከዓ ራእይ ስለ ዘለዎም ወይ ማዕረቲ ካልእ ሰብ ኣብቲ ካልእ ንኡስ ዞባታት ዘሎ ወይ ካብቲ ካልእ ዞባታት ዘሎ ክስርዑ ኢሎም ኣይኮኑን ማለት እዩ ሃራይ ሽመይ ሮቤረ ዘነባል ካብ ሚኒስትሪ ትምህርቲ መምሬ ማለት እዩ ቅድሚ እቲ ቅዱስ ተምሃራይ ምባልና እቲ ተሳታፍነት ተምሃሮ ከመይ ኣሎ ኢልና ክንግምግም ቁርብ ተንፍትን ይሓይሽ ይብል ክንግምግሞ ተኾይና ከዓ ተሳታፍነት ተምሃሮ ኣብዚ ንእዞባና ኣዝዩ ታሕቲ እዩ ዘሎ ምስቲ ካልእ ዞባ ክትርኢ ከለካ ማለት እዩ ሕጂ መጀመርታ ተሳታፋይ ንድሕር ዘይረኸብካ ከዓ እቲ ቅዱስ ተምሃራይ ወይ ከዓ እቲ ክዓቢ ትደልዩ ዘለካ ናይ ትምህርቲ ባይታ እውን ኣይክህሉን እዩ ማለት እዩ ሕጂ እቲ ተሳታፍነት ቀንዲ ጠንቂ ዝኾነ ዘሎ ነቲ ተሳታፍነት ከዓ እዚ ክብሎ ፀንሑ ማለት እዩ ጉዳይ ሸቐጥ ኣሎ ንቕሓት ዘይምህላው ኣሎ ስድራ ቤት ንባዕሉ እውን እቲ ራእይ ዘይምህላው ሓደ ሰብ ብራእይ ኣብ ዝኾነ ነገር ዝበፅሕ ራእይ ንድሕር ዘይብልካ ክትብገስ ከለኻ ወላ ብዝበፅሕካ እንትበፅሕካ ወላ ሓንቲ ትርጉም የብሉ ንዓኻ ሕጂ ከምዚ ነጃት ዝበለቶ ቀዳማይ ነገር እቲ ብሓንጎሎም ዝመፅእ እቲ ገንዘብ እዩ እዚ ገንዘብ እዚ ከዓ ሰሪሕካ ከም ተምፅኦ ጥራይ እዮም ዝፈልጡ ተማሂርካ ልዕሊ እቲ ገንዘብ ኣብ ፍልጠት ከም ዘለካ ልዕሊ እቲ ካልእ ሰብ እስኻ ብሱሉ ምዃንካ ኣይፈልጡን እዮም ወይ ከዓ የለን ከምኡ ዓይነት ሓሳብ ማለት እዩ ስለዚ እቲ ቀዳማይ ነገር ክመፅእ ዘለዎ እቲ ንቕሓት ናይ ወለድን ናይ ተምሃሮን ቀዳምነት ክመፅእ ዘለዎ እዩ ማለት እዩ ሽዑ እዚ ምስ መፀ እቲ ተሳታፍነት ከዓ ብመንፅር ክዓቢ ማለት እዩ እዚ እንድሕር ዓብዩ ከዓ እቲ ተወዳዳራይ ተምሃራይ ንብሎ ዘለና ወይ ከዓ እቲ ቅዱስ ተምሃራይ ንብሎ ዘለና ከዓ ሽዑ ክወፅእ ማለት እዩ
ሕጂ ኣብዚ ንዕዘባና እዚ ዓብ ፀገም ኣለና እዚ ከመይ ጌሩ ፍታሕካ ተቐፃሊ ንዛረበሉ ንኽእልና ሽመይ ሰባሕ ዓማር ካብ ሚኒስትሪ ዕዮን ሰብኣዊ ድሕነትን ሕጂ ተሳተፍነት ተምሃሮ ኣብ መኣዲ ትምህርቲ ትብል ኣርእስቲ ኣብ ንዕዘባና ትሑት እዩ ዘሎ ግን እቲ ንቕሓት ናይ ሕብረተሰብ ካብ ቀደም ሕጂ ይሓይሽ ምክንያቱስ ቀደም ክንመሃር ከለና ንሕናስ ከምዚ ሞዴል ሰብ ንርኢ ነበርና ናብ ቅድሜና ሕጂስ ከም ክስቶ ክኸውን እየ ተማሂረ ከም ክስቶ ክኸውን እየ ወላ እቲ ሕብረተሰብ ንዕዘባ ዘገልግል ዝነበረ ካብ ካልእ ዝመፀ ሰብ እዩ ሕጂ ኣብዚ ግዜ ግን ካብ ንዕዘባ ሃይኮታ ተማሂሮም ዝወድኡ ኣብ ሕክምና ክትከይድ ከለኻስ ካብኡ ትረክብ ካብቲኦም ደቂ ዓዲ ኣብ ዝኾነ ተሳተፍነት ንዖም ምስ ረኸብካ እቲ ሕብረተሰብ እንታይ ይብል ኣሎ እዚኦም ደቅናስ ተማሂሮም ኣብ ከምዚ በፂሖም ወላ እቲኦም ተማሃሮ እዚኦም በዓል ተማሂሮምስ ኣብ ከምዚ በፂሖም ሕጂ ከም ሞዴል ሒዞም ይጓዓዙ ኣለዉ ኣብዚ ግዜ እቲ ንቕሓት ሕጂ ይሓይሽ ወላ ተሳተፍነት ኣያሃሉ እምበር እቲ ህዝብስ ይነቕሕ እዩ ዘሎ ካልእ ከምዚ ዝኾነ ከምዚ እቲ ንቕሓት ናይ ተማሃራይ ይኹን ናይ ወለዲ ወይ ከዓ ከምዚ ዕላማ የለን ኣብ ሓንጎሎም ከምዚ ምሻለስ ከምዚ ክኸውን እየ ዝብል ዕላማ የለን ሕጂ ሞዴል ናይ ቢዝነስ ገለንደ እንተዘይኮይኑ ሞዴል ናይ ትምህርትስ ኣብ ሓንጎሎም የቐምጡ እዩ ኣለውን ንሱ እዩ ከዓ ተሳታፍነት የውሕዶ ዘሎ ግን ሕጂት ሕብረተሰብሲ ይነቅሕ ዘሎ ኮይኑ ይስምዓን ኣሎ በቲኦም ናይ ንዕዘባ ሃይኮታ መንእሰያት ኣብነት ኮይኖም እንቲኦም ድሕሪኦም ዘለውስ ንቕሓት ዘሎ ኮይኑ ይስምዓን ኣሎ ሽመይ ሰላሐዲን መሐመድ ጅማዕ ካብ ምምሕዳር ከተማ ሃይኮታ ተገዳስነት ተማሃሮ መኣዲ ትምህርቲ ኣብዚ ንዕዘባና ንሪኦም ከለና ብሓፈሻ ኣነ ኣብ ፅቡቕ ኩነታት እዩ ዘሎ እዩ ዝብል ንምንታይ ምስቲ ንቕሓት ናይቲ ከባቢና ርኢና እዚ ኣብዚ ንዕዘባ ሕጂ ፅቡቕ እዩ ዘሎ ወላ ተሳታፍነት ኣብቲ መኣዲ ትምህርቲ ፅቡቕ እዩ ዘሎ ንምንታይ እቲ ህዝቢ ኣብዚ ዘሎ ዳርጋ መብዛሕትኡ ወላ 3 ርብዕናቱ ንቑሕ እዩ ኣብተን ምምሕዳር ከባቢታት ግን እንተኸይድና እተን ምምሕዳር ከባቢታት ኣዝየን ድኽመት ኣለዎን ኣዝየን ታሽሙ ኣለዎን ማለት እዩ ሰብ ኣብኡ ዘሎ ንቕሓት ዝጎደሎ ሰብ እዩ ኣብ ምጓሰይን ኣብ ጥሬትን ኣብ ገለን ታሽሙ ዝገብር እዩ እዚ ስለ ዝኾነ እቲ ናይ ምምሕዳር ከባቢታት ተሳትፎ ውሑድ ኣሎ ናይ ትምህርቲ ብፍላይ ኣብ ደቂ ኣንስትዮ ዘሎ ኣረኣእያ ደቂ ኣንስትዮ ዝበሃላ ኣብ መኣዲ ትምህርቲ ዘይስደዳ ኣለዋ እንተበዚሐን ጓል ኣንስተይቲ ካብ 5ይ ክፍሊ ዘይትሓልፍ ኣብ ዝኾነት ምምሕዳር ከባቢ ሓሊፋ ናብ ጁኒየር ወይ ናብ ሰከንደሪ ትመሓላለፍ ጓል ኣንስተይቲ የላን ኣብዚ ንዕዘባ ብፍላይ ብጀካ ኣብዚ ንዕዘባን ኣብዚ ውሽጢ ከተማ ምምሕዳር ከተማ ዘለዉ እሶም ጥራሕ እዮም ደቂ ኣንስትዮ ዝምህሩ እምበር ኣብቲ ከባቢ ተሳትፎ ደቂ ኣንስትዮ ኣዝዩ ትሑት እዩ እዚ ከዓ ጓል ኣንስተይቲ ካብ ገዛ እንታይ ካብቲ ሰብኣይ ኮይና ክትነብር እምበር ተማሂራ ኣብ ዝለዓለ ደረጃ ክትበፅሓሉ ዘይደልዩ ሕብረተሰብ ኣለውና እዚኦም ከዓ ቀንዲ እቲ ተሳትፎ ናይ ደቂ ኣንስትዮ እንተዘይሓይሉ መኣዲ ትምህርቲ ትምህርቲ ኣዝዩ እቲ ስድራ ቤት ማለት እዩ ወላ ንብሕጂ ንቐፅል ዘለዎ ወለዶ ዝመሃር ቁልዓ ኣይክርከብን እዩ ንምንታይ ጓል ኣደያ ኩሉ ግዜ ንደቃ ክትምህር ትኽእል ኣደያ ኩሉ ግዜ ንኣተባቢዓ ንቤት ትምህርቲ ክሰድድ ትኽእል እዚ ስለ ዝኾነ ኣዝዩ ተሳትፎ ናይ ደቂ ኣንስትዮ ትሑት ኣለዎ ክብል ክእል ኣብዚ ንዕዘባ ካልእ ድማ ከምቲ ዝበሃል ዝፀንሐ ኣብ እቲ ጎኒ ጎኒ ናይቲ ትምህርቲ ብፍላይ ኣብዚ ሃይኮታ ብዕዳጋ ትፍለጥ ስለ ዝኾነት መዓልቲ ዕዳጋ ዳርጋ እቲ ተማሃራይ ወላ እቲ ዝመሃር ዘሎ ተማሃራይ ረቡዕን ሓሙስን ሕጂ ዕዳጋ ስለ ዝኾነ ኣብዚ ዓዲ መብዛሕትኡ ተገዳስነት ኣብ ወላ ኣብቲ ቤት ትምህርቲ ትኸይድን ከለኻ ኣብ ታሽሙ ኣብቲ ኣቴንዳንስ ናቶም ወላ ትሪኦን ከለኻ እውን ሽዑ መዓልቲ ብዙሕ ብኩራት ኣለዎ ንምንታይ ኩላ እንጀርኣያ ትደሊ እንጀርኣ ትፍትሽ ግዜ ኣብ ከምኡ እያ ተጥፍኦ እዚ ስለ ዝኾነ ኣብዚ ቁርብ እዚ ዘለና ድኽመታት እንተተዓርዩ ኣነ ኣብ ፅቡቕ ኩነታት ዘይበፅሓሉ ተሳትፍነት ትምህርቲ ኣብዚ ንዕዘባ ኣይክህሉን ይብል እቲ ተሳታፍነት ትምህርቲ ወላ ተገዳስነት ሕጂ እንታይ ተመሓይሸ መፅእ ኣሎ እንዲኦም ዝብሉ ዘለዉ ልክዕ ተሳታፍነት ኣሎ ምክንያቱ ትሰብሲ ስለ ዝዛረበካ እንታይ ደዘ እተኸዮ ትምህርቲ እንታይ ዳገለ ስለ ብዛዕባ ትምህርትኻ መንግስትናስ ብዙሕ ስለ ዝውስጉስ ተሳታፍነት ኣሎ ተገዳስነት ግን ካብቲ ዝነበረ ባይታ ዘቢጡ እዩ ማለት እዩ ቀደም ክንሪኦ ከለና እዚ ንዕዘባና ማለት ካብዚ ተማሂሮም ሳዋ ዝኸዱ በዘይ ነጥቢ ኣይምለሱን እዮም ነይሮም ክሳፈር ዘምፁ ነይሮምና ካብዚ ንዕዘባ ማለት እዩ ንባዕሉ ኣብዚ ዝካየድ ናይ ፌስቲቫል ተማሃሮ ዝበሃል ኣሎ ኣብኡ ብደረጃ ዞባ ተዓዊቶም ቀዳመይቲ ወፂኦም ነስመራ ዝኸዱ ነይሮምና ማለት እዩ ሕጂ ኣብዚ እዋን እዚ ግን የለን
ንባዕሉ እቲ ፌስቲቫል ኣሬንጅድ ኮይኑ ኣብኡ ዝቐርብ ነገራት ይስኣን ማለት እንቶም ተምሃሮ ኣይምህዙን እዮም ዝኾነ ነገር ከቕርቡ ድሌት የብሎምን ወላ እቲ ናይ ማትሪክ ተሪእናዮ ኸማን ከይዶም ነጥቢ ዘምፅኡ ውሕዳት እዮም ሓደ ሰብ ዲግሪ እንተኣትዩ ክንደይ ዲፕሎማ ሕጂሲ እቲ ተገዳስነት የለን ተሳታፍነት ጥራሕ ይደሎ እምበር ተገዳስነት የለን ነቲ ተገዳስነት ከዓ ከምፅኦ ዝኽእል ከምዚ ልክዕ ሕጂ ይበዝሕ ከም ሰባሕ ክትብሎ ፀንሐት ኣለና ማለት ኣነ ንባዕለይ ኣብዚ ተማሂረ ካብዚ ትምህርቲ ወዲና ብተመሊሰ ማለት ኩላትና ዝበዛሕና ከምኡ ኢና ከምኡ ክንስና ግን እቲኦም ኣሕዋትና ከምዚ ሞዴል ናቶምሲ ይገብሩና የለውን ማለት እዩ ኣነ ሕጂ እንድሕር ንዓ ከረዳእካ ንዓ ከም ዝገርክላ እስኺ ከዓ ንባዕልኺ ግዜ ክዘጥፍእኺ ከይኣኽለክስ ግዜና ክተጥፊ ከምኡ ዝመፅእ ዘረባስ ኣሎ ማለት እዩ ሕጂ ተገዳስነት ክበፅእ ተኮይኑ ገና እቲ ህዝቢ ነቂሑ ንብል ኣለና እምበር ኣይነቕሕን ደሎ ብቕንኢ ወይ ከዓ ከምዚ ከይብሉና ዓይነት ተምሃራይ ኣብቲ ዘሳትፍዎ ዘለዉ እምበር ነቂሖም ወይ ከዓ ተገዳስነት ሃልዮም ወይ ከዓ ኣብቲ ውላዶም ወፍሪ ክገብሩ ደልዮምሲ ኣይኮኑን ዘሳትፍዎ ዘለዉ ገለገለ ወለዲ ሕሉፍ ሓሊፎም ነቲ ውላዶም ክስቶን ከዓ ክስቶ ሃበና ዝብሉ ኣለዉ ኣብ ስራሕ ማለት እዩ እቲ ሓደ ንፉዕ ኮይኑ ሞ እቲ ሓደ ከዓ ሕማቕ ኮይኑ ኣብ ስራሕ ነቲ ንፉዕ ኣብ ስራሕ ካብቲ ትምህርቲ ውፅኦም እቲ ሕማቕ ኣብቲ ትምህርቲ እትዎም ከምዚ ምቅያር ማለት እዩ ከምዚ ዝገብሩ ወለዲ እውን ኣለዉ ሕጂ እቲ ብሓፈሻ እቲ ንቕሓት ይበቃ እቲ ደዛረብ ዘሎ እቲ ንቕሓት ናይ ወለዲ እዩ ወለዲስ ማዕረ ክንደዮም ነቲ ትምህርቲ ዝኣምንሉ ብትምህርቲ ክቕየር ከም ዝኽእል ብትምህርቲ ዝኾነ ነገር ክበፅሕ ከም ዝኽእል ማዕረ ክንደዮም ዝኣምንሉ ትሑት እዩ ዘሎ ብዝንዛው ማለት ቶታሊ ኣረ እቲ ቀንዲ ትሑት ገብረ ዘሎ ኣብቲ ንዞባና እንተሪእና ያኒ ካብቲ ሕብረተሰብ ኣፍልጦ ዘይብሎ ማለት እዩ ትምህርቲ የብሎምን ቀንዲ ሕጂ ናይቶም ህዝቢ እዩ ኮይኑ ዘሎ እቲ ትሑት ናይ ተምሃሮ ትሑት ገብረ ዘሎ እቲ ትምህርቲ ማለት እዩ ሕብረተሰብና ሲ ደርጋ ናይዚ ከባቢና ትምህርቲ የብሎምን እውን ከለና ሕጂ ኣብዚ ውሽጢ ከተማ ዘሎ ደሓን ክበሃል ይኽእል እዩ ተሳታፍነት ተምሃሮ ደሓን እዩ ትብቃት ከምቲ ዝድለ የለን ዳ እምበር ተሳታፍነት ኣብ ማእዲ ትምህርቲ ኣለዎም ከባቢና እንድሕሪእና ግን ከምታ ዝበለት ሕብረተሰብና ብንዓምር ሕደረብ ዝበዝሑ ንሶም እዮም ናይዞም ከባቢና ማለት እዩ ሕጂ እዚኦም ከዓ ትምህርቲ የብሎምን ንብል ከለና ኣብኣን ከለና ክንገድፎም ከዓ የብልናን ምክንያቱ ከመይ ቢሎም ተረዲኦም ደቆም ከምህሩ ኣለዎም ከመይ ገይሮም ተረዲኦም ደቆም ተማሂሮም ኣብ ዝብፃሕ ክበፅሑ ኣለዎም ንሕና ናብኦም ክንግስግስ ኣለና እዚ ንምግባር ከዓ ንምንታይ ሚኒስትሪ ትምህርቲ ኣይዓረፈን ምክንያቱ እዚ ኣብ ገስጋስ እዩ ይርከብ ዘሎ ምክንያቱ ኣብ ዝኾነ ዝተፈላለየ ከባቢታትና እዚ ትምህርቲ ንዓበይቲ ኣሎ ያኒ ምጥፋእ መሃይምነት ዝበሃል ኣሎ ሕጂ ደርጋ እንዳተቐየረ ይመፅእ ኣሎ ማለት እዩ ምክንያቱ ኣዴታት እንድሕሪ ተማሂረን ገዛ ተማሂረ ማለት እዩ ገዛ እንድሕሪ ተማሂረ ከዓ ተማሃራይ ኣብ ትምህርቲ ከኣትዩ ኣብ ትምህርቲ ክበቅዕ እዩ ውፅኢት ክረክብ እዩ ሕብረተሰብ ክቕየር እዩ ምክንያቱ ሕጂ መታ ንሪኦ ደርጋ ብዙሕ ዘኸፍእ ኣይኮነን ከምታ ንደልዮ ዘለና መፃና የለን ዳ እምበር ዘኸፍእ ከዓ የብልናን ማለት እዩ التساتفنت يلون نبلو لنا جن تساتفنت زي مهلو مخنيات ون نولد طرح ويتنقحت رحلنا نتوقع لنا مثلني التساتفنت نايتم تمهارو أمنتها ينتدعلنا نامنا تمهارا يسي وي حدا سب ريو زأمن جي أبتع بيات تمرتون أخل قرب يلن يزبل أني أبتع بيات تمرتنا بعلو أخل زخونة لايبراري يلن أخل زخونة لابراتوري يلن حدا نجر ب تيوري مهير كايو براكتيكال انت داري خايو يتسب زيادة أمينون ترديئون زمت دحرون كلنا انت دارينا أبقبرينا نتي نجر نردو هجي خون كلنا انت دارينا تنجر إنا زيادة نعقبلو ماليته هجي زيادة نبتي ولدنا قرب لنا جن أو نايم مهران سجمونا له هجي خمس بلو نوزبانا مستوب كربا مسمخانو متن ናይ ሸቐጥ ቦታ እውን ምስ ምዃኑ መጠን ዳርጋ ዝመፅእ መምህር ብምልኡ እንታይ እዩ ዝኸውን ይከፋፈል እዩ በዚ ማሕበራዊ ህይወት ኣሎ በዚ ናይ ትምህርቲ ነገር ኣሎ ሕጂ እቲ ናይ ሸቐጥ ቦታ ምዃኑ እውን ነቲ መምህር ናብቲ ትምህርትን ናብቲ ሸቐጥን ዝያዳ ክሳይ ከም ዝገብር ከም ዝመቃቀል ይገብሮ እሞ ድሕራ መወዳእታ እቲ ተምሃራይ ዳርጋ ሓደ ሓደ ግዜስ መምህር ሲኢኑ ዝምለሰሉ ግዜ ኢኻ ትርኢ ሕጂ ንሱ እዩ ዘሎ እቲ ፀገም እቲ ናይ ሸቐጥ ቦታ ምዃኑ እቲ ምስ ዶብ ቀረባ ምዃኑ እዩ ነቲ ኩነታት ዘግብሮ እምበር ወላድሲ ወላዲ ንወዲ ክምህር ብዙሕ እዩ ዝፅዕር ድኽመታት ኣሎ ናይ ወለዲ ልክዕ እዩ እቲ ወለዲ ብትኽክል ንወዶም ሓሙስ ምድሪ እዚ ንዓ ካሮ ስራሕ ንዓ ገንዘብ ኣምፂ እዩ ዝብሎ እምበር ናብ ትምህርቲ ኣየብሎን እዩ ግን
زيادة نابو خا زي كنا ولا بيت تمرت اتقرباتو كدلدل علو تمهاراي كنفع انت دا اخويني يزبلان حراي مالس نقحاتنا يولد ديالن اندينا يلنا ግን بحفشات زي كوينو كل ولاد نقح يكونن وي نولاد تمرتي زي سدد يكونن الون حدا حدا ندقوم زدل قربات زغبرلهم نتمرت خودو نخمهارو ابز لعلى درجه نخبصحلهم زغسغسون አለው ማለት እዩ حدا حدا ابنتاويان حجي نزيومون بحفشا كنقلص سلا صنحنا تزي كوينو አለው نقحات ولد حدا حدا ندقوم ابز لعلى درجه خبصحو زدري زغسغسو تمهارون كمو حدا حدا اتم نفعت بلصاتيوم مسكرون دحان زخونه وصيتيوم صيوم ማለት እዩ حراي كم زحجك نزاربلو زصنحنا تشغرات ابزن اسبا كوم بحفشا كمي كم زلو كريو صنيحنا سلازنتي طقمي تمرتي بمرأي ازوم تماهيروم تمليسوم مز حبرتسب نخقيرون اتوم شقيطوم كا زموطو زلوون اوداديرناسي كمي غيرم يوم ازوم تماهيروم زلو سباتسي نز حبرتسب كلووطو نصبيو حجي نزام زمهره كل زمهراي مازنو يزري مازنو مسرا زام حجي عند خويناتنا زلان حنا حجاب منستر تمرتاب نزوبانا مالتيو እቶም ካብቶም ዝመሃሩ እቶም ዝሽቀጡ ይበዝሑ ተምሃራይ ኩሉ ግዜ ንመጻኢ ስለ ዘይሐስብ ነቶም ሸቂጦም ገንዘብ ዝእትዉ ንዖም ቀዳምነት ይርዩ ማለት እዩ ነዚኦም ክንቀይር እንተሓደ ኣኾና ንሕናስ ተምሃራይ መባእሳ ካብ ገዛዩ ወለዲ ቀዳምነት ሓንገሎም ክምልለዎ መጻኢ ናይ ደቆም ከላሊለዎም مستمحرو كنتاي من مصايم تخونو كلهم كون لوام قدام الناس مباتا كابتم صدرا مالتو حجه تم صدرا كنم دهر كونه بمنتاينا هنمنم مخنياتو شقات نغزيو تمرتها نا هيوتك مصايو نبرل تخيليو اجي نزي امكن امنم دعد اخونا ابغسغسات بزخونه اخيباتات ابيات تمرتي نتوم مسرتايان كوينم زلو دق عدتا ما حيران بزخون استفلاليه مويا حيزم زلو بأم ابنات غيرنا هنغلصلهم اخيباتات كنردهم كنفتنلان مخنياتو الشقات وعلم صباح نغو تمرتن تزيرخوم زي شقات اندحر غنزم تسئنم نيونجو طرح خوليوم تمرتن اندحر اللوم كن يعني صاغم يبلوم مهرات يوم حبتامات يوم زم بما حازوتهم بغسغسات ابابيات تمرتي بغسغسات بدقعد بزخونه توكلات من ستريتات مالاتو نتام زي مهرزلو كن امنا مالنا ما اد تمرت خاطو تمرت مكسبنا حنقل سلخونه حبتامنا نقصال مسؤم كأصل سلازخونه قدامنت بخمو غيرنا خن امنا مالنا خن مهر خن امنا مالنا تام اجك انت تمهره تمهره غنزب نغزياوت خطروا يبلكمن ገንዘብ ንግዜኡ ትምርትኻ ንኩሉ ግዜ ኣብ ሓንጎልናዩ ንኩሉ ግዜ ምሳና እዩ ኢልና ክንእምኖም በታ መሓዞቶም ቀንዲ ጎስጎሳት ኣብያተ ትምህርቲ ኣኼባታት ገርና ድዩ ብመምሃራን ድዩ ብዝኾነ ኣኼባታት ብኡ ገርና እንተረድእናዮም ክልወጥ ዘይክእል ህዝቢ የለን ክሰምዕ ዘይክእል ከዓ ሰብ የለን እሚንካ ዘይቀየር ከዓ የለን ተሕድስተያኒ ሕራይ ኣብዚ ምዕቡል ግዜ ወይ ከዓ ኣብዚ 21 ክፍለ ዘመንሲ ናይ ቴክኖሎጂ ክፍለ ዘመን እዩ ሕጂ ምዝ እዋን እዚ ተማሃሮናስ ከመይ ገይሮም ተሳቲፎም ብሉጻት ኮይኖም ተገምጢሎም ተመሊሶም ኣብዝን እዘብኦም የገልግሉ ወይ ከዓ ኣብተን ዘለዋ ትካላሲ ኮፍ ይብሉ እንዲና ንብል ዘለና ሕጂ ከምኡ እንድሕር ክኸውን ኮይኑ እዚኦም ብመጠኑ ዝሳተፉ ዘለው ተማሃሮሲ ብቑዕ ትምህርቲ ክረኽቡ ኣለዎም كم حنت هاي سكول يا زلاب زن أزوا كباب سوسة شح حزبي زلوا قليل يكونن حنت هاي سكول كمان وحداتهم سخالم تسرح لهم أتا حنت هاي سكول جن كساب حجي كم تنكال هاي سكولات زاد اللي انت شمية باللاني دبلاني كال اترفسي نا اي سي تي انت شمية لن قدم نيرا بسولار سرح نيرا تبلاشي حجي ولا اي سي تيس كمبيوتر حدا تمهاراي نا هاي سكول ولا نا جونيور كمان كفلتل ولا اما بقتا خمان سكاتلوت نا اي سي تي اكسس تمهارايس كمبيوتر كصحف كخلالو ولا تتقللس يعني 4 مايكروسوفت خصنا خلالو مالتي ازي يلن قالها ديجيتال لايبراري خا يلن ازي تكنولوجي زم عبارات زنتاتيو بمطنو تيم زلو مزي تتاحيزم
صباح نقول تماهيرهم كيدهم كا مستملوا سبز خافتي تصرحوا لتكال تتكال نبعلو كم تناي قدر مسار راح يسرح ذا بيرون ورقة مالتي نبعلو تقرصنا تكال يمثلني سحابنات كله والله قدمت بيت مرتي تاي سي تخلو والله تي تلاب كا صعيق خونا لو مالتي بقب تسرح لا تكنشان مزي قال كله خير يوم ما يتمع بالي تماهير كات راح دايسي سيستم كم خمزيلكا ديمونستريشن كم خمزيلكا ولا حنت سنسيبلون كرئي لهم كوادادر تخينهم نلعلى درجة خبص تخين التكنولوجيا تقاملوا تخينهم كنا لا اليوم علنا أبي تمرت التكنولوجيا أين لا اليومنا أبغى أنا خلنا بعلنا ولا بز كتما إنترنت أكسس يلن إذا تما هريس بخميو مس تكنولوجيا كلاله من حركوينه بزا موبايل فيلم راح يزرق زله كفيلم خنت أخسب حجنا إحنا أبزن الزبانة ولا حن تكنولوجيا بلنا ندبل أنا بيت تمرت في الله ICT يلن ديشال لايبراري يلن أبزن الزبانة بعلو ناي إنترنت انتشومية يلن كابوها كاب زخلو سيرو خيدو تماهيرو مسمص أبتبيت صحفت نبعلو زناي تكنولوجي انتشمو خاطلو مالتي بيرون ورقة نحر كوينو حدا بيت صحفت حوس وزبلت خينو زن نبعلو كمان أي سحبكاني أمتى خسرح أبكمزي أتسرح متي خري أكلو ويسبك خزارة له نبعلو تبيت صحفت كتصبط خينو نصها نبعلو أكادنا غيركا كمزي تقبرو نجارات مستبوتاي زخيد شو عيخ خسحبت تقل قدم ممهران بتقدم أوان مالتيو دزأري خدانو ممهر دزنت ممهر نبعلتنا إن ممهر جزا خمي سو نبعلو سحبك أنا ممهر يخون دلي أنا دكتور يخون دلي تقول مالتي حاجة التكالات من قصة نبعلو بزنو زواس الصحابي يكونن أنا قنتاي قبل لابرسيا مالتي مجمرتا تي حبرة السب نتستمهر سب كأمنو اللو خلالو مجمرتا أنت تماهير ولا سبسي كلوت كم زخيل كغير كم زخيل سي كأمنو اللو خلالو دحري تمهارين بلو زلنا نابتي رأي زمت مالتي حجي حدا أبزعد استمهاره فورا متيو بتصحفت حيزوخ سرح نحريوه نالبات نعو نانسنس كون خلي تايم وزن عي العليا همش شحاب زقت له سوق تشعين قال نخفل له خبل خلي ازدين نزخ نقيرو انت خوينا مجمرتا تزمهر لسب كابزي مجمرتو خد زمهر لسب برأي خمهرالو لتحتي زلخ ان دحجز خيرالو بينو حدا سب تماهير ولا انت نقر يقبرن كاب نفسي كجمر انا نحاول نهرنتهم سدراي نهر زي مهر كوينا ولا انت ترقم يبلين نزم له زلناس ولا انت ترقم يبلن مالت حجز ما بزلنا كلاتنا منالبات بيت مرت سلا زحالفنا بتناي قرم نكريو ندحر جميره تناي قرم زنبرسب نعنا نتم تحتيهم زنبرنا እንዳቆጥቆጥ يم زمرنا يرم ودو خصوص كم تمرت نفعي ولا ديوم ابوي خصوص ندقو خمزي زمر زبحال الدرجه نيرو لو مغن ابوي خصوص يلن ابي تمرت زمت ولادون يلن توتالي ابي تمرت وصي متيو نولادو كم يالو تمرتي كم يالو قلعت زبل يلن قال اتبي تمرت كم زنجاز بولتو كيت كاخذ ريها برخه يمثل مش كنت مهارل ولا كنت ريها كمان دعي ناوقس كان اخذ كيت كمان سحنقول كاي قبول اتسالساي تكنولوجي مالت تكنولوجي خا كلن وسان زوباتات نرينا لنا اب معبل غزي مبصحن زلا ولا انترنت نبعلو سي اب زوبانا يلن ابارونت له تسنى يالو حجي يمستاكاي هذا ديجيتال لايبراري اب حد بيت مرت نحرالو هوينسي سغا منالبات بايولوجي نحرما كون كاب ايسيت نفعت كون تخليها بون حد هيوت كتكير تخليها قدنا يكونن بفيزيكس بكيمستري ساعه تقبل حجي استفلالي تمرتات نحرالو نعخا كابتي حسكا زلها تحول كان نحر دس فحلكا هوينو نحر تغير كونكا نحر تنبب كونكا نحر تفلت كونكا سخاون لا تسحب كي خطري حجي كم زناي كمم زغبرو اب شغارا اب غلز زغبرو تي ولفن خلوكا لك عبيت مرتخا كوم عيت ولفن خلوكا سغل قممات كللو ابيت مرتي كتاتاتو مالتي ابزن الزوبانا حجي اذن نحر تاتاتيو تتماريكا بتقمم تسحبو ناوزي مصالو مهنات يلا كالاي تتمهاري انت ابركتو خغبرالو نتحبرت سبسي انت ابركتو خغبرالو زبلحتو خا تتمهاري بعبيو نحبرت سب طراي يكون ان هاجر ابركتو خغبرنا نصبه بملو مالتي لك كم زلنا يكون ان كنبر كن عبينا كن قصلينا كن معبلينا اذا زلو تمهاري اندحر ابتي معبل اوان ابتا معبلتي ارترا اندحر نحاسبو لنا خوينا كاب حجي خجمر زلو سرح كاب حجي بزعبا تكنولوجي نفلط علينا كاب حجي بزعبا تمرت خنقدس نكيل علينا ولادي يكون تمهاري يكون مهمر يكون كله بحلنا بتي نصح حنقول نحر تبقيسنا زي كيرولو مخنات يلن كلاي اتي ابزن الزوا زلو ولادي لك نتمهاري نتحاده صبو زغبر زلو تمهاري كله خصعبه خلالو نابنت نجات نحر نفع التمهاريت كوينا
ድሕሪ ትምረቕ ኣላ ኮይና ነቲ ውላዱ ሒዝዎ መፅእ ነጃት ረኣይዋ ካብ ቀዳማይ ክፍል ኣብዚ ምሳኹም ተማሂራ ከምዚ ጌራ ዓብያ ተማሃራይ እንታይ ድሕድር ኣነ ከም ነጃት ክኾነ ሓኪምቲ ኮይና ነጃት ኣነ ነጃት ሓኪም ክኾነ ዶክተር እዚ መምህር ተኮይኑ ከም መምህር ክኾነ ንባዕሉ ኣብ ኣከዳድና ክትብሎ ፀኒሓ ልክዕ ኣብዚ ዓድና እቶም ተማሃሮ እዮም ዘናጣት ካብቶም መምሃራን እቲ መምህር ክትሪኦ ከለኻስ ዘይሰበካ መምህር ኣሎ ገሊኡ ወላ ንክምህረካስ ትፀልኦ ዓይነት መምህር ኣሎ ሕጂ ኩሎም ኣይኮን ክዝነቅፍ ዘለኹ ግን ሓደ ክልተ ከምኡታት እውን ኣሎ ሕጂ እቲ ዝመረካ ዘሎ መምህር ብኩሉ እንትኑ ካባኻ ዝበለፀ እንተኮይኑ ንስኻ እውን ንዑ ኢኻ ክትመስል ትደሊ ንኣብዚ ናትና ግን እንታይ ብኣንጻር እቲ ተማሃራይ ካብቲ መምህር ብዝበለፀ ብገንዘብ ብኣከዳድና ብናብራ ብኩሉ ካብቲ መምህር ዝበለፀ እዩ ዝኸውን ሕጂ እዚ ክጠፍእ እንተኮይኑ እቲ መምህር ዝበለፀ ክኸውን ኣለዎ እቲ ባይታ እውን ዝያዳ ነቲ መምህር ዝዕቢ ክኸውን ኣለዎ እቲ መምህር እውን ኮርስ ክወስድ ኣለዎ ብግቡእ ንተምሃራይ ከመይ ጌርካ ተረድኦ እቲ ተምሃራይ ኣበየናይ ሰዓት እዩ ኣቓልቦ ዝገብረልካ ኣብቲ ኣቓልቦ ዘይገብረልካ ከመይ ጌርካ ናብ ኣቓልቦኻ ከተምፅኦ ኣለካ እዚታት እውን ነቶም መምሃራን ስልጠና ድዩ ካልእ ንእሽተይ ሕፅር ዝበለ ኮርሳ ድዩ ክወሃቦም ኣለዎ ነቲ ተምሃራይካ ብዓብዩ ኸ እዚ ሃማድአ ህግደፍ ዝበሃል እዚ ምምሕዳራት ብምሉእ ክጎየሉ ኣለዎ ክጣፍኣሉ ኣለዎ ማለት ትምህርቲ ዘይብሉ ሰብ ዋላ ሓንቲ ትርጉም የብሉን ንሕና ከማ ንሕና እቶም 12 ወዲና ንብል ዘለና የብልናን ምስ ተካልእ ንዕዘባ ክንርኢ ከለና ሕጂ እቲ ትምህርትኻ እንተዘይዕብኻ ኢኻ ትምህርቲ ልክዕ ከምዚ ናይ ኮምፒተር ተረሳዒ 12 ዓመት ወዲኻ ኣለኻ እንድሕር ኮፍ ኢልካ ትውዳይ ስለዚ እዚ ክዓቢ ኣለዎ ክበራበር ኣለዎ ብዓብዩ ኸ እዚ ንዕዘባ እዚ ህዝቢ ክጎየሉ ክኽእል ኣሎ ፅባሕ ንጎ ንጥቕሙ እዩ ዶክተር ዝኸውን ኣብዚ ካብ ካልእ ዓዲ ድመፀ ኣይኮነን ክኸውን ወዲ ዝዓዲ ክኸውን ኣለዎ ስለምንታይ ተምሃራይ የለኒ ብዛዕዲ መምህር ዝኸውን ኣብዚ ዓዲ ወዲ ዝዓዲ ዘይኮን ስለምንታይ መምሃር የለኒ ዝንዕዘባ ሕጂ እዚታት ንድሕር ተቐይሩ እቲ ህዝቢ እውን ጥቕሚ ናይቲ ትምህርቲ ክርድኦ እዩ ወዲ ክስቶ ኣብዚ ንህለ ይሕክመና ወዲ ክስቶ ኣብዚ ንህለ ደቅና ይምህረልና ወዲ ክስቶ ኣብዚ ንህለ ከምዚ ይገብረልና ኢሉ እውን እቲ ወላዲ ንባዕሉ ነቲ ደቁ ወይ ነቲ ድመፅእ ወለዶ እንዳጎዝጎሰ እዩ ክመፅእ ማለት እዩ ሕጂ ብሉፅ ተማሃራይ ክንብል ከለና ወይ ከዓ ኣብ ግዜ ቴክኖሎጂን ምዕባለን ዲና ንብል ዘለና ሕጂ ኣብዚ ንዕዘባና የለን ወላ ካባና ጀሚርካ ክትሪኦ ከለኻ እቲ ምን ናይ ትምህርቲስ ንርድኦ ይነበርና ክንመሃር ከለናሲ ኣፅኒዕና ነቲ ኣቴስት ከመይ ኢና ንሓልፋ ኢና ንፅንዕ ነርና ሕጂ ብሉፃት ክንከውን ተደሊናስ ካብ ፈለማ ጀሚርካ እቲ ኩሉ ሳብጀክት ትመሃሮ ንሚንን ክትፈልጥ ኣለካ እንታይ ኻ ትመሃር ዘለኻሲ ክትፈልጥ ኣለካ ንስለ ቴስት ክሓልፍ እዚኣ ቴስት እንተሓሊፈ እያ ኣፅኒዐ ነዚኣ ቴስት ከመይ ገይረ ሓልፋ እዩ ነይሩ እቲ ዕላማ ሕጂ ነዚ ዕላማ ናይ ትምህርቲ ከምዚ ዲክሽነሪ የድልየካ እዩ ንቑሕ መምሃር ከምዚ ምሻሎ ነቲ ትምህርቲሲ ኣብ ኩሉ መዳያት ናይቲ ትምህርቲ ከምዚ ላይብረሪ ዝብልዎ ዝነበሩ ናይ ኮምፒውተራት ዝብልዎ ዝነበሩ ከምኡታት ክህልው ኣለዎ ኣብቲ ንዕዘባ ሕጂ ወዲኻ ትምህርቲ ትወልፍ ክንከይድ ከለና ንሕና ምስቲኦም ካልእ ተምሃሮ ክንወዳደር ከለና ወላ ሓንቲ የብልናን ወላ ክነፅንዖ ዘለና እቲ ሚን እናቱ ዛቅ ኣይንፈልጦን ኢና ብእንግሊሽ ሕጂ ነዚ ክንፈልጥ እንተኮይናስ ምስቲ ሕብረተሰብ ዝኸይድ ካብ ሕጂስ ብዓረብ ተማሂርካ ናብ እንግሊሽ ክትቕይሮ ከለኻ እዚ ኩሉ ፀገማት ነርና እዩ ሕጂ ነዚ ፀገማት ክትብድሆ ከለኻስ ንፉዕ መምህር ከምዚ እንዳገለፀ ሚን እንዳነገረ ምስ ማዕበልካ ከዓ ከመይ ጌርካ መፅሓፍ ፈቲሽካ ዲክሽነሪ ነዚ ሓንቲ ቃል እንተዘይፈሊጥካሲ ክትፈላሰላ ኣለካ ፀኒሓ ኸውን ክትመፀካ እያ ምስ ዓበኻ ኣብ ቤት ፅሕፈት ድዩ ኣብ ገለ ሒዝካያ ካብሎም እንተዘይጀሚርካ ኢላ ኢሉ ውንሳ መፀካ ካልእ ዝመፅእ ነገር የለን ሕጂ ኣብዚ ኣብ ትርጉም ኣብቲ ትርጉም ናይ ትምህርቲሲ ጌና ንቕሓት የብልና ክላስ ኢና ንቆፅር ዘለና እምበር ትፍልጠት የለን ክብል ይኽእል እዩ ሕጂ እዚ ምስ ቴክኖሎጂ ተኣሳሰር ስለ ዝኾነ ኣብዚ ንቑሓ ማለት ትሑታት ኢና ክብል ይኽእል መጀመርያ እቲ ኣብ ትምህርቲ ዘሎ ተምሃራይ እኹል ባይታ ክረክብ ኣለዎ እኹል ባይታ ክብል እንከለኹ ሕጂ ካብ ወለዱ ጀሚሩ እኹል ምትበባዕን እኹል ጎስጓስን እኹል ማዕዳን ክረክብ ኣለዎ ወላ ካብቲ ከባቢኡ ኣብ ትምህርቲ ምስ መፀ እውን ካብቶም መምሃራኑ ንዝያዳ ናብቲ ትምህርቲ ክደፊእ ናብቲ ትምህርቲ ከምዕብል ትምህርቶም ሕመል ኣእምሮ ክሰፍሕ ክገብሩ ክኽእሉ ኣለዎም ድሓር እዚ በዚ ኣብ ሸቐጥ ዝዋፈር ዘሎ ቁልዓ ወይ መንእሰይ ኣብኡ ከይተሃለልካ እቶም ስድራ ቤት ዝገደፉ ገዲፎም ንዝወዶም እቲ ዝረኽባ ዘሎ ንዓ እንታሽሙ ከይረክብ ንዓ ብኣ ከይቀኒ ኢሎም መተባብዒ ከተባብዑ ክኽእሉ ኣለዎም ካልእ ድማ ኣብቲ ቤት ትምህርቲ ንፉዕ ተምሃራይ ንፉዕ ፅቡቕ ስልማት ክወሃብ ኣለዎ ኣብነታውያን ተምሃሮ ተባሂሎም ብኩሉ ሰብ ክርእዮም ታሽሙ ክገብረሎም
قال حدا فلوي شلمات ديو وهاب ديو هياب ديو كموتات كوهابو كل لهم أبتبيت تمرتي كم تزبها لسانها ديجيتال لايبراري خونا له كبر الله ما له لاب خل لابراتوري خل له مزل لو محجب تكنولوجيا بس إحنا هذا لنا ناي إنترنت ناي تجمع زو كل خطاته خلالله إذا مسكونه حاجة ت أبدأ جزله ويا بشقة طوافير زله تمهاري ويت تمهاري زله قلعة نتير يوه أنا نتتمرتير يوه أنا خلاله أبكنت نبت تتمن نفع تمهاري نبت شق زله زغني ت أبشقة زله زي أنا جزاوي تيا ولا تشقة نبلا زله نعجون كوا بزح كابيتال اللهم يكون النبشقة تجوز زله نتهم على العداقة 5 قرشي 6 قرشي ترى هو من عيا من بقى 10 من بخزلو إذا خا عشنات مخانو خلونا ردهم كنكللنا حزبي من محدار أزيو أبزخ سعر الله حجي أنا كمان حجي لك عبتي قدمت أنا قدم حجي زنبرت الرئيس دورة دوات تولي ساجي نايلو معامة حجي فلو بزحت يعني تصفتات الله أنا قبل مالت حاجة بزح قصات كبر نيرو بده رجع من محدار نوزبا بهكدف بهمامات بقولون داجمو تجيرو تأخل زب ولا أخل أيخون أزيو كاب حلف عمتات زحش قطرنا يتمهرو لو عمتها مزجيبنا لنا تمزجيب له ولا حجي عامة اليوم قال حاجة تصادفنا يتمهرو أب تنس جريد 11 جريد حجي عامة حود نيرو كاب 3 قال إذا نبرة تنس لو 7 قال المسح له أبي لفنزون درجة 10 تجلس النبرة 10 قالنا قالوا له يعني إذا خا أنت أيو تتصادفنا تعب له نحن خا بمصر تتصادفنا تعب زله أخل زخون قربات ركب الله تمهاري تودا داري تمهاري كخون الله مستودا ديرو أنا بدرجة بسبوع درجة أنت بتصحو سبحانه وهون نزي تقام شقات 10 يوم أبكال إذا خد تمهاري السم بدرجة بتصحهم صبوق تشمو مسحزو صبوق بتام مسحزو بصفات كفي لهم ديم تمام هران كوينام ديم حكايم كوينام ديم أبزو مسمعو سوق تعسيو مليسو لومي تاني إشتي زرح بازلو جنزبة تعشى شو زلامبر صباح تمليسو خط تعسيو إذا نخي مسخها وبتعسى دحر تشمو تقامي كونن إذا كنا ردوخن كلا لنا ناكلنا تعريض اللي ما لتبزو تعسي سلازي زالهم العلنا زنبرنا زعبات تساتفنتن تقداسنتن تمهارو أب معباي زبل رستيونيرو نسخاتكم ما كم زنبرتنا يزبوتا زبلكم تمكرو تكافلنا تانيحكم عندي أتوكينا لتسأنحنا كلاتنا مالتيو تنقحتنا يتحبرت سب كهلو ينيرو نقحتنا يتحبرت سب انت أهالي دماني تقداسنتن تساتفنتون مسؤوس عيبو خمس متينا كنا لازم تسأنيحنا تساتفنت ولا بمتون وسيخون تهلو تتقداسنت جن معريو خير كم زي اللي زد ما كاب سدرا بيت كاب مهران كاب تمهارو كاب كله مخانو تشجر تلازمنا نزي كنا عرنت هذا أخوينا دما تتمهاري رأيك هلو توم سدرا بيت ون كمو تحبب سبون كمو حدا أبنة تاوي سب أبكن ميخا رئيخا كمون فتيركا كابو تبجيس كادما نسخة نتحبرت سب نخد كيرن نتي كل خبابي خو نخد لوتن كتبجيس كم زل كاينا هنزارب تاني إحنا كمون زبوتا ناي شقط بوتا بمسموخانو تزولو تمهاريون كاب ناب تمرتي ناب جنزب كوجاي كمون تسدرابيت ناب كمون خل أخو خمس خلون على العيلنا تاني إحنا نزل نخد لوت تخون كادما تمرتي كم تزولتو نخل جزيد أمبر كم جنزب نحط الجزي زجدس ويزيد السلازي كونه تقندي على ما خات تمرتي جيركا نزع ما حيشكا سخار محكال عبسة بنخد كون كتسعر كم زل كاينا كنا لازم تاني إحنا سلازي كبرات خاتاتلتي لو ما أنتي لزمنا عبز ودينا لنا سسناي